بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ اڄ ڳالھ وکھری تے کائنی، لیکن ڳالھ ہیوے سچی۔ اینکوں جے سݨسو، ایندے تے عمل کریسو، فائدہ تھیسے وے۔ میں ڳالھ سݨوینداں تہاکوں، ݙسیندا ہی ہاں۔ جے فائدے دیاں ڳالھیں سݨݨ چاہندو، ولا آئے ٻیٹھو پہلی دفعہ چینل وکھری ڳالھ تے، اینکوں کرو چا سبسکرائب، ولا میں شروع کرنا پیا اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے سڄݨیں میݙے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں ݙونہائیں ہتھیں دے نال سلام ہے۔ تہاکوں میں خوش آمدید آہداں۔ ادا، میں تہاکوں پہلے ہی معنی ہک دفعہ ݙس ڳیا ہمی، اڄ ولا تہاکوں ݙسینداں۔ ساݙے علاقے دے وچ ݙو ہن بندے، او ݙوہیں آپت دے وچ بھرا ہن۔ وسیب دے وچ انہیں کوں شوق ہا، کوئی ٹھاہی، صلح، کوئی ایہو جہاں پروگرام، او لازمی شریک تھیندے ہن۔ او کوشش کریندے ہن کہ ہک بھرا اوٻے وارو ونڄے، ٻیا بھرا اوٻے وارو ونڄے۔ ولا او اڳلی صف اچ آن کے ٻہہ تھیندے ہن آمݨے سامݨے۔ پرلے روح بݨیندے ودے ہوندے ہن حال احوال گھنݨ دا۔ اوندے وچوں ہک بھرا جیڑھا ہے سݙ مریندا ہا، "ملک صاحب، حال گھنو سئیں۔" او پرلے کوں ایں کائنا آہدا بھلی حال ݙیو مارکا، نہ تے اصول ایویں ہوندے، ساری کچاری کوں صلاح مارݨی پوندی ہے، بھلی حال ݙیو، حال منگدے پن۔ او اے موقع تے ضائع کرݨ نہ چاہندے ہن۔ او آہدا، "نوکر ہوں ملک صاحب"، پچھے حال احوال شروع کر ݙیوے ہا۔ ولا اوٻا اوٻے کوں آکھیا، "جی ملک صاحب، ہݨ تساں حال ݙیو۔" ہک ٻئے کوں ملک سݙیندے ہن ٻیٹھے۔ اوہو فارمولا تساں اپݨے اتے لاگو کرو۔ یوٹیوبر ہیسے اساں نا چھوٹے چھوٹے، او آہدے رہندن قبیلیاں جیڑھے ہن نا، اوہی ہاتھی کوں ڈسٹرب کر سڳدے ہن۔ اساں، میں چھوٹا یوٹیوبر ہاں، ٻئے میݙے سویں یوٹیوبر ہن جنہاں دے حالی تھوڑے سبسکرائبر ہن۔ ویسے چھوٹا وݙا کوئی کائنی ہوندا رہندا، مطلب بگنر آکھ سڳدوں، سٹارٹنگ جیڑھے کریندے پن، شروع کریندے پن اوں کم کوں، انہاں نال میں مخاطب ہاں بیسیکلی۔ یوٹیوب چینل شروع کیتی کھڑوں، اساݙے ذہن دے وچ ایہو ہک خواب ہوندے، فلانے آکھسن، فلانا یوٹیوبر آکھسی تے میݙا کوئی کم بݨسی، دال ڳلسی، نہ تے نہ ڳلسی۔ بالکل تہاݙی سوچ صحیح ہے۔ ہݨ میں جو آکھاں کہیں کوں سئیں ونڄو فلانے چینل کوں سبسکرائب کرو یا انہیں ویڈیو ݙٹھیاں کرو، میݙی کون سݨدے، کون منیندے میݙی ڳالھ کوں؟ ظاہر ہے جینکوں ڄاتا ویندے، سنڄاتا ویندے، او جیڑھے ویلے ونڄ کے آکھسی کہیں کوں، پچھے مخلوق ترٹ پوسی۔ اساں یوٹیوبر جیڑھے ہیسے نا سٹارٹر، اے ہک ݙوجھے دی سپورٹ کر سڳدوں بخوبی۔ کیویں کر سڳدوں؟ اساں ہک ݙوجھے دا ذکر کروں، اساں ہک ݙوجھے دی ڳالھ کروں، اساں ہک ݙوجھے کوں ڈسکس کروں۔ ہݨ جیویں میݙا اے بھرا ڈسکس کیتی پئے، ایندی تساں ڳالھ سݨ گھنو۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اے ہک ساݙے نہایت ہی پیارے دوست ہن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، ممتاز طارق، جنہاں دا اپݨا یوٹیوب چینل وی ہے، فیس بک وی ہے، ٹک ٹاک we ہے۔ تے بہت ہی نائس انسان ہن۔ میں اپݨا چینل بݨاوݨ کول پہلے انہاں دے چینل کوں وزٹ کریندا ہامی تے اس چینل کوں ݙیکھ کے میں اپݨا چینل بݨایا ہئی۔ میں انہاں کوں اپݨا استاد تصور کریندا۔ بہت کجھ میکوں سکھݨ واسطے انہاں کول ملدا ہے۔ اصل جیڑھا طارق لفظ ہے، اے انہاں دا تخلص ہے۔ شاعری نال وی انہاں کوں بڑی دلچسپی ہے۔ اے جیڑھا طارق ہے نا، اے آخر تے کاف ہے، قاف نہیں۔ اس طارق دا مطلب تھیندا ہے ترک کرنے والا۔ تاں انہاں میرے جیڑھا اپݨا چینل ہے چلتا پھرتا گڈولا، انہاں پروموٹ کیتا ہے، انہاں دا میں ٻہوں زیادہ مشکور ہاں، ٻہوں زیادہ۔ تے دوستو، اے ٻہوں اچھی ویڈیوز بݨیندے وے۔ انہاں دے چینل کوں لازمی وزٹ کرائے۔ انہاں دے چینل دا ناں ہے وکھری ڳالھ۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے دوستو، اس چینل کوں وزٹ ضرور کریسو۔ ملک صاحب، میں مشکور ہاں تہاݙی محبت دا، تہاݙے احترام دا، اور اے الفاظ جیڑھے تساں میݙے متعلق الائن، میݙے حق دے وچ ڳالھ کیتی ہے، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ ہݨ میں تہاݙی خدمت وچ گزارش کراں کہ چند ایسے لوگ ہن جنہیں کوں میں پازیٹو پاتے یوٹیوب دے اتے، اور خواہش ہے کہ اگر اے ترقی کر کے نمایاں تھی کے آ ونڄن تے معاشرے دے وچ کہیں وڳاڑ دا سبب نہ بݨسن، کوئی نہ کوئی چنڳی ڳالھ تہاکوں ݙس ویسن۔ تے انہیں دے وچوں ساݙی ہک بھیݨ ہے صبا بلوچ، ڈیرہ غازی خان چینل چلیندی ہے، میں جیویں ݙسیندا رہ وینداں، بلوچ فیملی نال تعلق ہے، لمیٹڈ اونکوں جیڑھے ہن اجازتاں ملیاں ہوئیاں ہن۔ ہنائیں دے وچ رہ کے اے خاتون جیڑھی ہے ٻہوں اچھا کم کریندی پئی ہے یوٹیوب دے اتے، یعنی ہک تہذیب یافتہ خاتون، سلجھی ہوئی گفتگو کرے، تہاکوں رسپیکٹ ݙیوے، تہاکوں مطلب اچھا اچھا ڳالھیں ݙکھلاوے یا ݙسے، تساں اوندا رائٹ بݨدے کہ اونکوں اپریشیٹ کیتا ونڄے۔ اپریشیئیشن کہیں یوٹیوبر دی کیا ہوندی ہے؟ اوندے چینل کوں سبسکرائب کرو، اوندی ویڈیوز کوں ݙٹھا کرو، اونکوں واچ ٹائم ضرورت ہے، اونکوں سبسکرائبر ضرورت ہے، تہاݙی ایہا ہیلپ ہے جیڑھی تھی ویسی۔ ٻیا ہک یوٹیوبر ہے، میݙے ہمسائے علاقے دا، میݙا دوست وی ہے۔ میں متعدد دفعہ تہاکوں اوندا تعارف ہی کرایا، میݙے نال ویڈیوز ہی ریکارڈ کر ڳئے، میں وی ویندا رہندا اوں کنے ویڈیوز ریکارڈ کرݨ۔ اوندے چینل دا ناں ہے ناڑی فارم۔ او ہک نوجوان آدمی ہے، اونکوں شوق ہے، لیکن او محدود وسائل دے وچ رہ کراہیں او ایندے اتے کم کرݨ چاہندے۔ بڑا عرصہ تھی ڳئے اونکوں محنت کریندے ہوئے، اوندے کوں 400-500 سبسکرائبر حالی تک سارے ہن۔ محدود وسائل میں ݙسے، محدود وسائل اس قسم دے، او میکوں ݙسیندا پیا کل کہ میں ہک ویڈیو اپلوڈ کریندا پیاں، 4 گھنٹے تھی ڳئن، ویڈیو اپلوڈ نہیں تھی سڳی، یعنی اتنی پوئر سگنل ہن، اتنی انٹرنیٹ دی جیڑھی ہے پوئر کوالٹی ہے، او انہیں مشکلات دے باوجود ہی اتنی ݙینہہ کنوں مسلسل محنت اور جدوجہد کریندا پئے۔ یقین کرو، اوندی اے جدوجہد دا جیڑھا انداز ہے یا سٹائل ہے، اے میݙے دل کوں لڳدا ہے۔ کاش کہ میݙے وس ہوندا، میں اپݨے سبسکرائبرز وچوں ݙے سڳدا ہوندا، اونکوں سبسکرائبر ہی ݙیواں ہا۔ میں اپݨے واچ ٹائم جیڑھا چینل توں ہوندے، اگر اے شیئر تھی سڳدا ہویا بیلنس آلی کار، میں او وی اونکوں ݙیواں ہا، لیکن اے تھی نی سڳدا۔ ہݨ ایہو کجھ تھی سڳدے کہ میں اوندے واروں تہاکوں ریکویسٹ کریندا پیاں کہ تساں ایسے لوگیں دی حوصلہ افزائی کرو جیڑھے جنون دی حد تک کہیں کم کوں کریندے پئے ہون نا، اوں کم دے وچ حصہ رلا کراہیں تے انہاں دی حوصلہ افزائی دا سبب بݨیا کرو۔ اے جیڑھے وݙے یوٹیوبر ہن نا، اے اساݙے کم نہیں آندے۔ ہݨ ویلا منڈا ہولیں ہولیں ہیں ڳالھ دے اتے پکدیں پکدیں او پک ڳئے۔ ہݨ اوندا ذہن جیڑھا ہے نا، ایں چیز دے اتے قائل تھی ڳئے کہ میں پیسے گھنداں اگر کہیں کنوں، اے میݙا حق ہے، میکوں گھنݨے چاہیدن، اے میں گھنساں تے ایندے وچ کوئی برائی والی ڳالھ کائنی۔ سپورٹ والا آپشن اوں دماغ دے وچوں ہݨ کڈھ سٹے کہ ویسوں تے فی سبیل اللہ ویلا منڈا ساݙے حق اچ پروموشن چا کریسی یا ساݙے واروں آکھسی چا لوگیں کوں بھلی تساں جیڑھا ہے نا، او سبسکرائب کرو ایں چینل دی یا ایں چینل the help کرو۔ نہ، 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 ہݨ او مݙی گھنسی، او ایں چیز کوں ذہن دے وچ ٻلہا چکے کہ پیسے گھنݨ میݙا حق ہے، بس او ہݨ گھنسی تساں کنے۔ ہݨ جئیں کنے پیسے ہن وے او ونڄو پئے، جئیں کنے پیسے کائنی پئے او ہک ٻئے کوں تاں سپورٹ کرو۔ ولا ٻی ہک ڳالھ آنیسٹلی میں آہدا پیاں، میکوں انہیں نہ صبا بلوچ آکھیے کہ تساں ساݙی پروموشن کرو، شاید او ویڈیو ݙیکھ کے تے انہیں کوں علم تھیسی کہ ممتاز طارق وکھری ڳالھ توں ساݙے بارے آہدا پیا لوکیں کوں۔ نہ میکوں ناڑی فارم چینل والے آکھے، نہ میکوں چلتا پھرتا گڈولا والے ملک حمید صاحب آکھے۔ اساں ہک ݙوجھے دے چینلز ݙیکھدے ہیں، آبزرو کریندوں کہ کیڑھا آدمی پازیٹو ویندا پئے یوٹیوب دے اتے، اور ایں آدمی دی حوصلہ افزائی کرݨی چاہیدی ہے۔ میں وی ملک حمید صاحب کوں کائنی آکھیا کہ تساں میݙے حق دے وچ ڳالھ کرو۔ میں وی صبا بلوچ کوں کائنا آکھساں کہ تساں میݙے حق دے وچ ڳالھ کرو۔ میں مینٹلی آبزرویشن میݙی اے ہے کہ اے لوگ پازیٹو ہن، اے لوگ جدوجہد کریندے پئن، سٹرگل کریندے پئن۔ یار تساں اے فرض کر گھنو کہ او کمائی دے واسطے ساری جدوجہد کریندے پئن، روزی روٹی مل پوسی ہنے کوں، تے ویلا منڈا کوں چڑھائے وے 2 کروڑ والی گاݙی دے اتے، اگر اے صبا بلوچ گھر دے اخراجات اچھے طریقے نال ریسپیکٹ فلی گھر دے وچ ٻہہ کریں چلا ویسی، ایندے وچ کوئی برائی کائنی۔ اگر ناڑی فارم والا بھرا اچھی انٹرنیٹ سروسز جو اویل کر گھنسی نا کہیں ذریعے دے نال اپݨے واسطے، اوندے وچ کوئی برائی کائنی۔ ملک حمید صاحب ہن، موسٹ سینئر آدمی ہن۔ میں جیویں پہلے وی ݙسا ڳیا، میں انہیں کوں اپݨا استاد سمجھینداں، اے میکوں اپݨا استاد سمجھیندن۔ It main اے میݙے کولوں سکھݨ دی کوشش کرن، میں انہیں کولوں سکھݨ دی کوشش کرینداں۔ اساں ہک ݙوجھے دے نال اگر جڑ ویسوں، ہک ݙوجھے دی سپورٹ کرݨ شروع کر ݙیسوں، تاں لامحالہ اساں ہک ݙوجھے کنوں سکھسوں۔ کہیں چیز دا میکوں پتہ ہوسی، میں ݙوجھے چینل والے بھرا کوں ݙس ݙیساں، کہیں چیز دا اونکوں پتہ ہوسی، او میݙے نالج وچ آ ویسی، میݙا فائدہ تھی ویسی۔ جیڑھے لوگ اتنی جدوجہد کریندے پئے ہوندن نا، میں شور شاٹ، اللہ انہاں دی محنت کوں ݙیہدا پئے، اللہ انہاں دی جدوجہد کوں ݙیہدا پئے، اللہ انہاں دی خواہشات کوں سمجھ کراہیں تے انہاں دا ہتھ پکڑ گھنسی۔ اور تھی سڳدے مستقبل قریب دے وچ او ہک کامیاب یوٹیوبر ہوون اور اساݙے بعد آوݨ والے لوگاں دی او ہیلپ کر سڳن۔ اڄ اساں انہاں the help کریسوں، کل او کہیں ٻئے the help کریندے کھڑے ہوسن۔ ایویں ہک ݙوجھے کوں ایں اہل بݨاؤ کہ اساں لوگیں دے کم آ سڳوں، مخلوق خدا the help کر سڳوں۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں توفیق ݙیوے، ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔